الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم محمد عليه أفضل الصلاة والتسليم، وعلى من سار على نهجه واستنى بسنته ودعا بدعوته إلى يوم الدين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم لا سهل إلا ما جعلته سهلا، وأنت تجعل الحزن إذا شئت سهلا، فاجعل أمورنا كلها سهلا يا ذا الجلال والإكرام ويا أكرم الأكرمين. ولا ليال إله سبحانه وتعالى أيام حد أردامي أسوغنتهي الله إن سوى فتشيي إن أينو هلكن مسجد الصحابة مقالة إدمنتون ألبرتا كندا أينو كبلونو كتاب كي لباد أو أينو كأخرين أينو مسجد كينن مسجد الصحابة كتاب كان sida cinwaanka ama boosterrada aad ku aragteen baraha bulshada lagu shaaciyay waa kitaab magaciisa la yiraahdo sifatu salati nabiyyi sallallahu alayhi wa sallam min at-takbiri ila at-taslim ka'annaka taraaha sifatu salati nabiyyi sallallahu alayhi wa sallam min at-takbiri ila at-taslim ka'annaka taraaha qaabkii nabigu salawaatu rabbi wasalaamuhu calayhi uu u tukan jiray laga bilaabo allaahu akbarta ama takbiiratu lixraamka lagu xidho ilaa laga gaadhayo assalaamu calaykumta salaada lagaga baxo sidii adiga oo arkaya. Sheekhu magaca kitaabka waxa uu ka soo qaatay xadiidkii rasuulka salawaatu rabbi wasalaamuhu calayhi ee ahaa salluu kamaa ra'aytumuunii usallii utukada sidii aad aragteen aniga oo utukanaya. Sheekhu biidhnillaahi jalla wacalaa kitaabkan ama risaaladan waxa uu inoogu sharixi doonaa qaabkii nabigu salawaatu rabbi wasalaamuhu calayhi uu markaa utukan jiray. Sheekha muallifku waxa weeye asheikh alcallaama almuxadid maxamed naasir addiin alalbaniy, waa sheekh asal ahaan kasoo jeeda dalka la yidhaahdo Albaaniya, halkaa ku dhashay laakiin ku koray meesha la yidhaahdo Shaam, dhulka la yidhaahdo Suuriya ku koray. Sheekhu waxa uu caan ku yahay oo caalamulislaami aada looga yaqaanaa inuu yahay ka mid yahay culimmada baaca weyn ku leh cilmiga xadiidka, takhriijulxadiid iyo markaa asaaniidda iyo rijaal alxadiid, ragga aada u kala saaray una khidmeeyey cilmi alxadiid. Sheekhu waxa uu dhashay sannadii 1333 hijriyada oo ku beegan 1914 miilaadiyada, waxaanu geeriyooday raximahullaahu raxmatan waasica sannadii 1420 oo ku beegan 1999 miilaadiyada, waxa uu ku geeriyooday cimri markaa 85 jir ah ayuu ku geeriyooday, isaga oo in badan oo waqtigiisa ka mida geliyey cilmiga iyo markaa xadiidka nabiga salawaatu rabbi wasalaamu calayhi inuu khidmeeyo. Risaaladan sheekhu wuxuu ugu talagalay dadka muslimiintii in ay bartaan sidii rasuulku salawaatu rabbi wasalaamu calayhi uu tukan jiray. Limaada salaa? maxaynu salaada uga hadlaynaa? maxaa risaaladan looga qoray salaada? liannaha alcahd aladii baynana wa baynahum asalaah faman tarakaha faqad kafar. rasuulku sal slam wuxuu sheegay in waxa u dhexeeya muslim iyo gaalnimo in uu yahay markaa salaada, qofka ka tagaana uu gaaloobayo. wuxuu nabigu sal slam yidhi salaadu awalu maa yuxaasabu bihi alcabdu yowma alqiyaama asalaah, waxa ugu horeeya ee addoonka lagu xisaabin doono ee maalinta qiyaame camalkiisa la eegi doono marka aynu ay eegno acmaashii markaa ficliga ahayd ee la sameynayey waxa weeye salaada, salaada ugu horeysa. haddaba qofka ay u wanaagsanaato salaadiisu waxa weeye qofka camalkiisa wuxuu noqonayaa iyo markaa wixii soo hadhay wax ka wanaagsan, qofka ay salaadu ka xumaatana camalkiisa wixii kale marka way xumaanayaan. salaada in ay wanaagsanaato
أما جود أهم بعملك قفك مسلم كي أو سمين أيو عمل صالح إنه نقضو عمل إلهي سبحانه وتعالى أكتس لك أقبل إنه نقضو محاكو حران لبشر دي باكو حران شردي كوباد وحوية قفك عملك أو سمين أيو إنه أو سمين أيو إخلاصا لله سبحانه وتعالى إلهي درته إنه عملك أو سمين أيو أنا عدك لعمل كيسان لو ذاكين عمل كاسي ونقضو عمل إخلاص كل سنة. ثانيا شردي قال الله بعد لقرب عمل كوام حي وحوية متابعة الرسول صلى الله عليه وسلم إنه عمل كان كقضيان أيو حبيب كيني رسولك صلوات ربي وسلامه عليه سئاد مركا عمل كاقي ونقضو عمل مقبول أو إلهي أكتي سلقا أقبله وحد أبا هنتهي عمل كان صالح إلهي أدقود وانا يسيد سيد أبو رسولك صلوات ربي وسلامه عليه وسمي صلاة دونواكك مركا شيخ إن شاء الله كتابك وحكو شرحي وحوي قابك صلاة دعيهي محاضرة أما كلمة مقدمة بين أسبوعي هو رئيس النري وحين كسو هذا اللي صلاة مفهوم كذا إنه قيحنا يأريق صلاة وحلولة كذا لغة واصطلاحا وحين كسو هذا اللي مميزات كأي صلاة اللي يضحي وعبادوين ككلائك قد وانت أي خصائص تيدا إن كسو هذا اللي وحين كسو هذا اللي حكم كا قفك الصلاة كتك علماء دوحا أي كيرا هذين قديما وحديثا وحين كسو هذا اللي فضائشة إي وقيمها بذن أي صلاة اللي يضحي هل كان وحين كقلينا مركا شيخ شرحادي أو شرحي إي عملي قاهيد ee kabila banaysay qofkii oo marka sooda taharad qaatay salaadna isu taagayo marka istiqbaalil qibla samaynaya inta aan salaada la galin waxyaabaha kale loo baahan yahay kutubta fiqhiga ah ayay tulabul ilmi ugu noqon karaan sida taharadi iyo qaabkii loo sameeyay allahul musta'an waxyaabaha shuruud ah ee looga baahan yahay waxyaabaha booska أما بيها إيه وحيابا لا يسكو ظاهرين كان إيه وحان لا يسكو ظاهرين كان وحيابا سألون كتبت فقه يقولون غنيا أنا مركا هل كان كقلنا استقبال القبلة قبلة دي أو مركا لقابلة يو ما هي القبلة القبلة هي الكعبة قبلة دي وحال لوغلة شيدا كعبة دا أيا لوغلة شيدا حد دابا إن قفكو مركا أو سلاة كان يو أو قابلو أو أجيستو كعبة دا سيئو إلهي سبحانه وتعالى وقلت كذو وأرن واجب وي وحنكسه أرورتي أدلة من القرآن والسنة وإجماع الأمة إن إلهي سبحانه وتعالى وإن قدون صدي إن نقبل ذا أجيسن كعب ذا وجهين قابلين مركا إن تكنين وأرن مركا واجب شيخ إن شاء الله أدلة ذي أي مركا بلا بيا استقبال القبلة قابل دام أو تشيس الشدة الكعبة استقبال الكعبة كتبت غيبت لنا استقبال القبلة أي إلى ذن كان رسول الله صلى الله عليه وسلم رسول كإلهي وحوها إذا قام إلى الصلاة هديء صلاة إسوتاغو استقبل الكعبة متقابل أو وتشيس أو تشيذي كعبة أيوها في الفرض والنفل صلاة فرلك إيو صلاة سنة اللبضبا ها لبضي صلاة ذوت فرل إيا السنة نبي صلى الله عليه وسلم حسن من شري كان يستقبل القبلة كان يستقبل الكعبة كعبة أيو تشيسن شري وأمر صلى الله عليه وسلم نبينا صلوات ربي وسلامه عليه وحقو فري دتك مسلمين تأه بذلك أرنت أيو فري فقال وحكيري للمسيء صلاته نكي صلاة دي سحمه حديث كاسي حديث مشهور وي وحديث كأبو هريرة رضي الله عنه وأرضاه ورين أيو نكي نبي صلوات ربي وسلامه عليه أو مسجد كفردية سوق علي دبدأنا الله برحك عذوت أو دقدق تكذي دبدأنا نبي صلى الله عليه وسلم أيمي أو سلامي نبي صلوات ربي وسلامه عليه سلامتي أيو كقاضي وحانو كيري ارجع فصلي فإنك لم تصلي نقو أو تكو أذيقو ما تكني
ninkii uu ku noqday sidoo kale uu tukaday laba ragcadood uu ku soo noqday nabiga sallallahu alayhi wasallam buu salaamay nabigu salaanta waa ka qaaday uu celiyay saddex jeer sidii markuu ku celiyay ayuu wuxuu yiri ya rasuulallahi wallahi la uhsinu ghayra hadha fa'allimni rasuulki ilaahayow waxaan intaa ahayn garan maaye ibar ha culimadu waxay ka qaataan taalibul cilmiga iyo qofka aad wax doonaysid inaad bartid cilmiga markiiba in aad siisid oo aad uga jawaabtid wuxuu doonayo waxaa ka wanaagsan qofka su-aasha in la weydiiyo qofka la yidhaahdo samee waxan qofku marka uu wixii sameeyo oo isku dayo oo ku guuldaraysto niyadiisoo dhan baa furmaysa wixii inuu barto si aanu khaladkan mar labaad ugu dhicin wuu doonaya marka markii nabigu sallallahu alayhi wasallam uu intaa imtixaankaa mariyey ayuu markaa wuxuu u sharaxay salaadii qaabkii loo tukanayay xadiidka nabigu sallallahu alayhi wasallam wuxuu ku yidhi idaa qumta ila salaah haddii aad salaada isu taagtid si aad u tukatid fa asbiqi lwuduua weesada markaa ku xeel dheerow isbaaqu lwuduu waa weesada oo la gaadhsiiyo xubnihii loogu talagalay oo dhammaystiran ha weesada markaa ku xeel dheerow oo dhammaystir weeye thumma istaqbil ilqiblata kadibna qiblada dhankeeda u jeeso oo fakabbir allaahu akbar dhowo takbiiratu lixraamkii ku xidho xadiidkaasi si sariixa wuxuu u tilmaamay nebigu salawaatu rabbi wasalaamu calayh waxaa looga baahan yahay qofka tukanaya oo ah inuu tahaaradiina soo qaato uu markaa salaadii isu taago qibladana uu ula jeesto salaada uu tukanayo wa kaana sala allahu calayhi wasalam nebigu waxa uu ahaa fi safari marka uu safarka yahay yusalli nawaafila mid tukada salaadaha sunnayaasha ah calaa raaxilatihi daabadiisa ayuu dusheeda ku tukan jiray daabadiisa isaga oo saaran ayuu ku dul tukan jiray wayuutiru calayhaa iyada ayuuna ku witirsan jiray witirku waa salaada tirada isdheer qofku uu tukado saddexda ragcadood ragcada ugu dambaysa ayaa witir noqonaysa salaadaha labalabadar ah iyagu shafci baa la yidhaahdaa salaada halka ahna waxaa la yidhahdaa witri marka nebigu sal alay slam wuu ku witirsan jiray daa'iman witirku waxa uu yimaadaa habeenku marka uu dhammaado oo salaatuleylka ayaa lagu soo khatimaa cishaayiga kadib salaada la tukado waa salaatuleyl markaa witir baa lagu dhammaystiraa wa kaana sala allahu alayh wasalam rasuulku sal alay slam wuxuu ahaa fi safari safarka marka uu yahay yusallii mid ku tukada annawaafila salaadaha sunnaha ah waxa uu ku tukan jiray calaa raaxilatihi daabadiisa ayuu ku tukan jiray isagoo saaran wayuutiru calayha waanu ku witirsan jiray xayu tawajahat bihi halka ay ula jeesataba sharqan wa garban bari iyo galbeedba marka xadiidkani waxa uu ina tusayaa waana xadiidkii ibnu cumar radia allahu canhu wa ardaa wuxuu ina tusayaa nebigu salawaatu rabbi wasalaamuhu calayhi marka uu salaadaha sunnaha a tukanayo in gaadiidka uu saaran yahay uu ku tukan jiray gaadiidkaasi mar hadduu soconayo dee markasta qibladii uma jeedo markaa nebigu sal alay slam meeshay doontaa ula jeesatee sidiisa inuu ku tukan jiray salaadii sunnaha ah bikhilaaf salaati alfadl salaadii faralka ahayd way ka duwan tahay iyada waa uu soo degayaa ee uu tukanayaa laakiin salaada sunnaha ah wuxuu samayn jiray daabadiisu ku tukan jiray gaadiidka uu hadba saaran yahay wafii dalika nazala qowluhu tacaala sida ayaa waxaa ku soo degtay qowlkii rabbi ee ahaa fa aynamaa tuwalluu fa thamma wajhu llah halkaad u jeesataanba halkaa ayaa wejigii ilaahay subxaana watacaala uu yahay oo xaggaa ayaad cibaadadii aad ula jeesanaysaan qowlka awa fii dalika nazala culimmadu way ku haystaan sheekh maxamed nasiruddiin alalbani oo inuu ku xidho sababu nuzuulka aayadan xadiidka tilmaamaya sunnaha nebigu salawaatu rabbi wasalaamuhu calayhi inuu markaa ula jeesan jiray inuu ku tukan jiray daabadda iyadoo aan markaa qibladii loo jeedin in la isku xidho oo la yidhaho sidaasi kusoo degtay arrin saxa ma aha bay leeyihiin xadiidkaasaana ku filan nebigu salawaatu rabbi wasalaamu calayhi uu muujiyey marka qiblada inaynu qaabilno
وأرين لجام مرمانة أو واجب أقفك مرك أوتو كنيو وأقفك مرك أوتو كنيو ولا جربا سرعليه فرل كها إيجا وينو تلماني ونبي صلى الله عليه وسلم وحو تلمامي إن قبل ذلوه لجستو صلاة السنة أهنا وحويه قفكو إنه قبل ذلوه لجستو ويوانا أكسنتها لكن نبي صلى الله عليه وسلم حكا سقناتي إن أدابدي سبكدل تكنشري ومركا قبل ذي أي كتشي سنشرتي وصدا وصلاة دي سكود ميسن جري سنة قفك مكتشوغ أما أي كعبد أموغتو وحواجبكو أه إن أوتشيستو قابلو عين الكعبة كعبة اللي في أهان تيدا إن قابلو واجب بيكو تحي أما قفك مكاكا صوبحسن أو كدروكسني وحالا قرب واجهة الكعبة إن قابلو جهاد أي كعبة دوك حيكتو وحضر كيسادتك قيبتو أو كورانيا سيدان إن عن سوية رقابو إن عن سوية رقابو يا أخي موحد أركتا كعبة دي ما يا ها ما أركتي مرحد داند أرك حديث كي نوصل سعود وإنه مريدونه ما بين المشرق والمغرب قبلة نبي صلى الله عليه وسلم بايري بري يقل بين انت ودا حيسا وقبلة هذا سيدا وشيستد يا هذا سير ندع عن وشيستد مرنا ما أركتي مر داند أرق مركات شهادة إن وشيستد أي لقى دونيا وكان أحيانا نبي صلى الله عليه وسلم مرمر وحوها إذا أراد أن يتطوع مركا ودوني ينو سنيستو على ناقته هشيس إساق أوسارا مركا ودوني ينو سنيستو استقبل بها القبلة قبلة أي أولتشي سنشري فكبر الله أكبر بانو أرنشري ثم صلى كدبنا وحاوتو كنشري حيث وجهه ركابه هل كمركا قاديد كأوسارين يهي ومركا أولتشيستو أي أولتشي سنشري حديث كاني وحاو مركا سيقارا او تلمامي حديث كي هوري اينو سوم مرناي تلمامي نبي صلى الله عليه وسلم انو مركا دابدي سدوشي ذا اساق او سارن كسو نيسان جري ماشي دون تبها ولا جيستي ايو كسو ريابي انو ساسا مرمر مركا هوري قبلة ذا اوشي دين جري الله اكبر اوران جري دابدو اسكا دقاقي جرتي ماشي دون تبها ولا جيستي او سلا ديسا سنها مركا دميسان جري وكان يركع رسولك صلى الله عليه وسلم وحو أهامد ركوع ويسجد أو سجود على راحلته دا بدأ أساريا هي أما قاديتك أساريا هي أي كد الركوع جري أو كسجود جري إيماء برأسه إساق أو مدح كت البامير ضدك غاربد مودة إن أي مركا أي قاديتك كد التكنا ياندون يانوحي مدح ساران بركيمو إيو شيك لأي إنو مدح الله دونان إيو هديجي رسولك صلوات ربي وسلام عليه سيدا موهين رسولك وحو سمين شري إيماء يتلمان أمرك أوجهك وكو تلمام أيو ويجعل السجود وحنكي لشري سجود ديسا أخفض متكهو سيسا من الركوع الركوع دا مركا آذ ركوع ديد أو سيدا انتلا هديد سجودنا حوغا بيكهو سينيسا حوغا أي كهو سينيسا إنا دو أحمد حسارتنا أم بهني ها سدا أي حديث مركات المامية وكان وحوها رسولك صلوات ربي وسلامه عليه إذا أراد أن يصلي الفريضة مركا أوصلا ذها فرالكات كنيو نزل متسودق فاستقبل القبلة قبلة نقابلة ما حين مركا كالقادني صلاة السنة أه صلاة السنة أهيد وحو كدلت كنيي دا بديس كدلت كنيي صلاة فرالكان محين تلماني رسولك صلى الله عليه وسلم وأوسو دقيي رولك أيو كنتو كان يومك قبل هذا أيو قابلي شيخ حديثة أيو نوسر دين يا أيو آياتك يا أدل هذا كتابك أنت أوضانا مرة عيو مذاهبتي أفرت أهيد مذهبك ماذا مرة عيو وحر عيا مذهب المحدثين أو حديثك أوسقنا هذا صحة ديسة إساق أكتيسة صحيحة كأه أيو مركز وقاضنيا وأما في صلاة الخوف ها وحين صوت المعنى صلاة دي سنها أهيد نبي صلى الله عليه وسلم إنو رولك نكتو كان شري وقبل ذا قابلي شري دا بدي سنكتو كان شري ومركا لين عيدون تبه ولا شيسته صلاة دي سيدا كل نبي سن شري وحين كلاو صوت المعنى صلاة فرالا مركا أي تمادو إنو كسو دقي شري قبل ذا قابلي شري تو كان شري حدبا مركا أي بقدين تو شرتو قوب دقال لتشوه
goob la baqayo la joogo salaadii sidii caadiga ahayd aan loo tukan kareyn maxaa la sameynayaa qibladii ma loo jeesanaya wa amma fi salaati alkhawf alshadid salaada baqdinta badani ama darani ay jirto faqad sanna sallallahu alayhi wa sallam wa huwa sunnayi rasuulku salawaatu rabbi wa salaamuhu alayhi li ummatihi ummatisa wa huwa sunnayi an yusallu inay tukadan rijalan iyaga oo lugaynaya qiyaaman iyaga oo taagtaagan ala aqdaamihim lugahooda marka ku taagan aw rukbanan amaba iyaga oo daabadahoodi iyo gaadiidkoodi saaran مستقبل القبلة يقول قبلة أجهد إيو أو غير مستقبليها أما يقول أجهد مربع لغا يابا قوب دقال مركات شوكت صلاة دينا وقت قيدي او يمادو أدوني سيدنا توكتين إن عدوغا آدلا ديري ريسا آنو بكاحيقين لنعي مركا قبلة كاحيقت هداد سيو جيسات دوركا لغا إمانا يا أول قدلية مركا مركا سوكالي ويدع عيسا إن استقبال القبلة إيا قبلة إن لو جيستو لا إسكرب ويدع عيسا وحلو بها هيا يقفكو حد بدنو عوشيهدو مركا إنو أتوكدو هل كاسوكالي أيا مركا لغوي عمالين كرا أيا لغوي رقلين كرا فأينما تولو فثم وجه الله وقال صلى الله عليه وسلم نبي قوحا ويري إذا اختلطوا هدي أي إسدح قلان لبدي عدو إدقا لمي مسلمين إيا قالو أما عدي ديري ريسي وقت صلاة دينا الله سوق علي تي قفكي رولك انتو سجايا ديكتو صلاة محران كارو وهلقا كومتو كان كارو صلاة وقت قيدين وحالة دونية إن لقو تكدو وصلاة دين لتكدو لدونية مركا هدي الله إسدح قالو فإنما هو التكبير قفكو وحالو باهاني هاي الله أكبر تأيي اللو قباهاني هاي والإشارة بالرأس إيا مدحين وكوت المام الركوع دي إيا سجود دي ها الله أكبر تأورانا يو iyo rukuucdi iyo sujuudi oo madaxa ku tilmaamayo marka indhahaagi iyo marka attentionkaaga wuxuu u jeedaa ciidamada iyo dagaalkaas ayuu u jeedaa wa kana sallallahu alayhi wa sallam yaqul nabigu salaatu rabbi wa salaamuhu alayhi wuxuu ahaa mid yiraahda ma bayna al-mashriqi wa ha u dhaxeeya bari ama qorax ka soo bax wal maghribi iyo qorax u dhac قبلة وقبلة ها انت لبذا جيهو عدعادو تاي كسو بحضو اي تاي ودعادو ودحايسا انت اسبوا قبلة ايو النبي صلى الله عليه وسلم ودنشري وقال جابر رضي الله عنه جابر بن عبد الله ايا وحا ويري كنا مع رسول الله صلى الله عليه وسلم رسولك الهي ايانو لجوغني او لسعوني في مسيرة او سرية صعد يعيداً لدري أما مركا قوتو بحضي ها دقال أي الله بحي فأصابنا غيم ها فأصابنا غيم وحا مركا نعصيبي ضرور با نقود عضي ضرور أي نقوه هورتي ونقود عضي روب با نقبص عضي فتحرينا وحا نكود دالي إن آنو قبلدي dinaa inaga xigtay aanu helno waxtalafna fil qibla waanu isku maan dhaafnay qibladii iyo saxaabada qofba wuxuu ila hormay qibladii waa xagan waa xagan waa xagan ha qofba wuxuu sheegay fa salla kullu rajulin minna qof kasta ama nin kasta oo naga midii wuxuu u tukaday cala xida kaligi halka maxay ka saareen salaatul jamaa'a salaatul jamaa'a waxa adiga sawaabka kuugu muuqda waxa adiga sawaabka kuugu muuqda waxa la doonayaa inaad fulisid ayaa laga doonayaa meel aad khald ba u arkaysid inaad u jeesatid deemaha ha laba qof baatihiin ama saddex qof baatihiin qof wuxuu yiri qiblada xaggan inaga xigtaa qofna wuxuu yiri may way inaga xigtaa qof walba waxa uu maleynayo ayuu wuxuu u arkaa inay xaqiiqadii tahay shaki kama jiro anoo arkaya qiblada inay xaggan iigu muuqato aragti ahaan inaan xaggan u tukadaa de salaadii igu ma ansaxayso salaadii igu ma ansaxayso sida aan anigu malaynayo malahaygu ku xoog badan yahay ama igu muuqato ayaan u tukanayaa marka saxaabada qof waliba halkii uu islahaa qiblad way tahay ayuu u tukaday fa ja'ala ahaduna
midkayo wuxuu bilaabay ama mid kasto oo naga midii wuxuu bilaabay ya khutu inuu xariiqo bayna yadayhi hortiisa halkii uu salaada u tukaday inuu xariiq iyo calaamad markaa ku sameeyo linaclama si aanu ogaano amkina tana meelhi aanu kala tukanay iyo meelaha aanu kala jeednay falamma asbaxna markii aanu waabariisanay nadarnahu waanu eegnay qof walba halkan aanu u tukaday calaamadiisi buu eegay فإذا نحن مسواب أنغا أو صلينا أتوكني على غير القبلة قبلة دنيا أي نجحت دنعانا هين ذهبينكي وي أذكتها يقفك تشيهوينكي أفرتها إنو كالاغرتو لكن عاد عيدو مركا أي صوبح ذو تشي هذي وكالاغرانيا مركا تشي هذا أي قبلة كحكتو وكالاغرانيا مركا واغو مركو بري أي أنو أرقني دنعان أتوكني بين أنو قبلة ولا هين فذكرنا ذلك للنبي صلى الله عليه وسلم نبي عيان أشيقني فلم يأمرنا بالإعادة نبي صلى الله عليه وسلم صلاة إنا نكون قلنا أدب أسوتكن نموفر وقال وحان نغيري قد أجزأت صلاتكم صلاة دين ويان صحبي ها صلاة دين ويان صحبي أيهري حديثك وحينك قاضنينا قفك هدي صلاتكن dadaalo qibladii meeshii uu markaa maleeynay oo dhannigiisa ku xoog badnayd uu u tukado kadibna uu dibka ogaado inaanay meeshan qiblada ahayn marka salaadii inaanu ku soo celin waa hadii salaada waqtigeedii marka uu tagay oo salaada waqtigeedii la dhaafay ha laakiin hadii aanu hadda salaadii ka baxay la ii sheego qibladii inaan halkan ahayn ta salaada inaan ku celiyo qiblada saxda u tukado ayaa sax ah ayaa sax ah shafiiciyadu waxay qabaan salaada mar hadii gair al qibla loo tukaday qiblada dhinaceeda dhinacaan ahayn loo tukaday in lagu soo celinayo ayay qabaan laakiin jumhuurtu waxay qabaan in caada looga baahneyn iyagoo dalishanaya xadiiskan inuu tilmaamay wa kana sallallahu alayhi wa sallam nabigu waxa uu aha yusalli midu tukada nahwa bayti al maqdis بيت المقدس أيو تكني بيت المقدس وهلك ومقال هذا قدس مسجد كاكويا لا إيه مسجد الأقصى ليلها مسجد الأقصى أي بيت المقدس ليلها مسجد الأقصى يدتك حيادس وخلدان قبة الصخرة قبة الصخرة ومسجد كان دشة كل قبة هرودة لكن مسجد الأقصى مسجد كلوي أو marka ku dhaweey marka masajidka masjidul aqsa ay nabi sallallahu alayhi wasallam tukanay qabla an tanzila hadhihi al aya intaanay aayadani soo dagin qad nara taqalluba wajhika fi samaa falanwalliyannaka qiblatan tardaha fawalli wajhaka shatr al masjid al haram ilahi subhanahu wa ta'ala waxa uu yiri qad nara waxa aanu aragna تقلب وجهك قد قدونك وجهك في السماء وسمدك قد قدوم يوم ربعد إيجي سيد إن إلهي سبحانه وتعالى وحي سودكي إن إلهي كفر إن أدمرك بيت المقدس أتكسو تشيستيد أو كعبد أدوتك تيد ربي وحي فلنولينك وحانك وشيدينينا توكيد يا أتكيم بكوشيرت وحانك وشيدينينا قبلة قبلة ينكو تشيذنين ترضاها أدرالك تهي فولي أتشيذي وجهك وچقاق شطر المسجد الحرام أي نحو المسجد الحرام جهة المسجد الحرام جهذا أي كاحكتو يدين عو كاحكو مسجد الحرام أتشيذي آية داسي مركا وحا أي بدشي قبلة مسلمين تو أي هرى وقوتو كنشيرين أي بيت المقدس أهيد وحين أتشيذي سي إن مسجد الحرام ومركا كعبدا لو تشيستو فلما نزلت مركي أي سودكتي آياتني استقبل الكعبة نبي صلى الله عليه وسلم وحو قابلي أو تشيستي كعبة أي قابلي فبينما الناس بقباء دتكو إيجا أو قبا كتو كنية مسلمين تي قيبنا نبي صلى الله عليه وسلم بيلتو كنيسي والمسجد النبوي أي كتو كنيين مسلمين كلنا وحي كتو كنيين قباء إيجا أو مركا دتكو أي قبا كتو كنيين في صلاة الصبح صلاة دي مركا صبحة إذ جاءهم آت مد بقف بأوي من مركز صحابتي كمدا فقال وحكيري إن رسول الله صلى الله عليه وسلم
رسولك إلهي قد أنزل عليه الليلة قرآن عاوة وحال أما حالي وحال لغسو دجي قرآن أيا لغسو دجي وقد أمر وحان اللفري أن يستقبل الكعبة كعبة إنو أجيستو ها ألا فاستقبلوها هذا بقابل أيوه قابل أيوه مسلمين تقولها هدليا وحيكو تشيران صلاة صبح واني تكنيان وحي اوتشيدان بيت المقدس اي اوتشيدان وكانت وجوههم وتيدود مركا وحي اوتشيداي الى الشام دولكي شام لودن جيري فاستداروا دبديدنا وي كلا وريغين واستدار امامهم امامكودن ولسو وريغي حتى استقبل بهم القبلة الى وقبلة ولسو جيستي حديث كان محينو كقادنينا اولا وحينو كقادنينا صحابة رسولك صلوات ربي وسلامه عليه أمرك إلهي سبحانه وتعالى كيما دا أمر رسولك كيما دا سيدة أي أقود لغفظو ذاين سيدة أي أقود شبناين سيدة أي مركب أقاذنين ماي أوران وارسالات أي نورد ماي سنو مركو هوري كدبنا ينتوكنو ماي أوران وارسالات رنين كسو وذي علينو ماي أوران ها لكن مركب أمركي ويقاتين واني كلوريهم وحين كقاضينا صحابة الرسول صلى الله عليه وسلم سيدي قد ذالين دعوة يدين فافينته نكني توصام مقلي أيضا وحن سودري وحي كان سودري وصام مقلي لكن مو أرن ودم حاول عيد قشيري وبد سيدو ذهوا وقاعدين لكن رسالة دي هي فرنتي أي قد بنيا أو مركا مسلمين تجارسينيا مركا وقت جاسيا وحا بلاباتي مسلمين تو اني اوچيستان كعبدا اوچيستان وايه باب كلاباد و خوي القيام وحنو كسو هادلني استقبال القبلة قبلة او لو جيستو قبلة مرك لو جيستو مخا لو باهنهي قفكو انو صلاهدي اسو تاغو ايا لو باهنهي وكان صلى الله عليه وسلم نبيغو وحوها يقف فيها مد استاغا صلاهدا قائما isagu markaa taagan taagnibu ku istaagi jiray ha wuxuu u kici jiray inuu istaago ha wuquufku waa fadhi laga soo kacay oo markaa qiyaam loo soo kacay istaag fil fard wa tatawwu' salaadaha faralka iyo salaadaha sunnaha labadaba muxuu sameen jiray inuu istaago oo salaada uu istaago i'timaran isagu oo fartoomaya oo markaa fulinaya بقوله تعالى قولك ربي سبحانه وتعالى ويري وقوموا لله قانتين وقوموا استاغا لله إلهي سبحانه وتعالى استاغا قانتين إذنك أو أطيعسا أو مقليا قانتين علماء التفسير أما سلفك سدح قول أي كليهين إلى سدح قول أي قارسيان معناها قانتين لو لشيهدو إمام الشعبي جابر بن زيد عطاء سعيد بن جبير يقو حيكوت المامين إن طائعين لولا تشيدو علماء غيب كميدي وحيكوت المامين خاشعين إن لولا تشيدو إذن كو خشوع سن إلهي استاغ علماء غيب تدو حيكوت المامين ساكتين إن لولا تشيدو إذن كو آمسا إلهي استاغ سببتو أو وقت كهر ضدك مسلمين تي يقو تكن يا أي وذا شيكي سن شيرين وحد لشيرين dabadeedna kadib baa wax la faray in salaada hadalka laga daayo loo baahan yahay dhikri iyo qiraa'ada quraan iyo ducooyin ay salaadu noqoto wa amma fi safar salaadi waxaanu sheegnay markii la joogo sunna iyo faralba in qiblada la rabo in loo la jeesto oo marka la istaago salaadi in la istaago oo istaag lagu tukado wa amma fi safari hadaba safarka marka lagu jiro فكان صلى الله عليه فكان يصلي وحوها نبي صلوات ربي وسلامه عليه مد كنت كذا على راحلته دابدي سأيو كنت كنشري النافلة صلاة السنة صلاة فرل كهيد ولدول كأيو كنت كنيا وأن استاغي صلاة السنة نبي صلوات ربي وسلامه عليه وحو كنت كنيا قاديت كأساريه وسن لأمته وحقو النبي صلى الله عليه وسلم أسنيه
أمديس أن يصلوا إني كنت كذان في الخوف الشديد مركب بقدين تبذني أي شرتو أما بقدين تآتك أدرني شرتو على أقدامهم إيقا أو مركب لقوه ودا كتاكن أو ركبانا أما إيقا أو قاديد كودا سارا فرده إيو مركب قيلي إيقا أو سارا أي كنت كنين وحيد تسينيسا صلاة مركب لبقى إيو أما صلاة الخوفك إن أنا خصب أحين غفك إنو استاغو هادو قاديد سارين هاي قاديد كدوشي سأوكتو كنيو كما تقدم سيدي هربين أصوى مرتي وذلك قوله تعالى وحان أدليل قولك ربيعها حافظوا إلهية على الصلاة على الصلاة صلاة إلهية ربي سبحانه وتعالى محمينا فري إنين صلاة إلهية صلاة قاب كيبا الله إلهية أحكام تيديبا إلهية واجبات كيدي بالا إلالنيا شروط ديدي بالا إلالنيا نواقض ديدي بالا إسكا إلالنيا ها أوقات دي إيو قابك اللو قدتك نيبا لغو إلالنيا حافظوا إلالية على الصلوات صلاة إلالية والصلاة الوسطى صلاة دحنا إلالية وقوموا استاقى لله إلهي قانتين إذنك أو إلهي أدعي فإن خفتم هديئات بغتان هذي بغذين تمادو فرجالا كنت كذا أي فصلوا رجالا إذنك أو لغين يكنت كذا أو ركبانا أما إذنك أو قاديت سهرا فإذا أمنتم هدي أعد نبدقلي النقطان ومركا بغذين تو أي ماشا كبحذنا فاذكروا الله إلهي أحسى كما علمكم سدي إلهي إذين بري ما لم تكونوا وحي أيضا أهين تعلمون كوب سيدي إلهي سبحانه وتعالى ويدين براينا دوتو كتان أو عادية هيد مركا أوتو كذا آيادا وحاية الماميسا أو مسلمين تا أي كودي ريقالي نيسا صلاة إن ليلالي وحي كلو كودي ريقالي نيسا صلاة دحي صلاة دحي علماء غير تودة وحي كوت المامين أما انتو ده بدنا كوت المامين صلاة العصر ينيتها صلاة عصر إن ليلالي علماء غير كميدين وحي كوت المامين إن لولا تشهد الصلاة الفضل صلاة فضل بدن أو مركا صلاة فضل بدن لتلمامه لكن إن صلاة عصرتها هي الصلاة الوسطى أي حوق بدن سيدا وشيخ هامش ككويري هي صلاة العصر على القول الصحيح عند جمهور العلماء منهم أبو حنيفة وصاحبه وفي ذلك حديث كثيرة ساقها الحافظ ابن كثير في تفسيره وحليه هي صلاة العصر إن تهيب حوق بدن أو صحيحة سيد جمهور العلماء قبان أبو حنيفة لبدي سي صاحب سيد أسانة كسو عرورتي حديث بدن أو ابن كثير ومركة تفسير كيسة وكتل مامي وحكالو آيد إن تسيسا إن الله سبحانه وتعالى لو استاغ أو صلاة استاغ لغوتو كدو وحلقة صور ربي قفكي بقي إدقالك كتشيري ها isagu marka isagu lugaynaya oo soconaya iyo isagu gaadiid saaran baa tukanaya hadii cilada ah baqdintu ay meesha ka baxdo oo lagu soo noqdo nabadgelyadiina sidii aad u barateen salaada caadiga loogu tukanayay ayaa dib loogu tukanaya wa sallallahu alayhi wa sallam nabigu waxa uu ku tukaday fi maradi mawtihi xanuunkii marka uu u geeriyooday waxa uu ku tukaday jaalisan isagoo fadhiya halkaan waxaanu ka qaadanayna qofku marka uu xanuunsanayo inaan looga baahneyn qiyaam istaag inaan looga baahneyn hadaanu awoodeyn hadaanu karayn qofku inuu istaago oo istaag ku tukado maxaa laga doonayaa fadhiga inuu ku tukado wa sallaha waxa uu ku tukaday kadalika مرة أخرى سيدو كلام مركلة وحاو كنتو كذي قبل هذه صلاة وتو كذي حنونك وقيريو ذي كهر أي مركلة وحاو كنتو كذي فردقا حين اشتكى وقتي مركا يرحنون صدي ها وقتي يرحنون صدي أي رسولك صلى الله عليه وسلم فردي كنتو كذي وصل الناس وحاي كنتو كذي انددكنا وراءه قذاشي سقياما إيقو تاقن iyagoo taagan nabi sallallahu alayhi wasallam salaada waxa uu ku bilaabay ba fadhi way kala duwan tahay marka adiga oo taagan oo istaagi karaya
حنون كوكو سوكرلو و اد حنون ستيد نبر كوكابتو دبدنا اد فري ستيد ايو مركا ادiga او سلادي اتو شينيا اما مركا توكينيا ان اد كوبا بلوديد با ان اد كوبا بلوديد مركا رسول صلى الله عليه وسلم حسامي سلادا يو كوبا لاباي فردي سوو مركا توكا امام و dadkii muslimiinta ay la tukanayay iyagu deema xanuunsanayaan istaag bay markaa ku tukadeen oo ay xageen safafkii dambe ku istaageen fa ashara ilayhim dabada nabiga sallallahu alayhi wasallam wuxuu u tilmaamay aanay jilisu fadhiista fadhiista ayuu tilmaamay gacanta ayuu dib wuxuu ku yiri fadhiista fajalasu markaas ay wada farfadhiisteen falamma sarafa مركو النبي صلى الله عليه وسلم سلادي كبحي قال وحويلي إن كنتم آنفا مرد ويدو حات كسيغتين لتفعلون فعل فارس والروم إن سميسان فعل كي يردقن كي خير فارس خير روم يقومون على ملوكهم وحي أهايين كودو الإستاغة بقردو ذا وهم قعود بقردو مركا فردية maxay sameeyeen ixtiraam iyo marka qiimeyn ay ugu sameeyeen in ay dul istaagaan boqoraduna ay fadhiyaan fala tafcalu nabiga sallallahu alayhi wasallam sameeyeen nabiga inma ju'ila al-imam imamka waxaa loo yeelay oo dadka uu u tukinaya li yu'tamma bihi si marka loogu daydo fa idha raka'a hadii uu imamku rukuuco farka'u rukuuca وإذا رفع مركه مدح كر أسوقاذنا فارفعوا إذن كر أسوقاذ وإذا صلى جالسا هديئوا فردي كتكذنا فصلوا جلوسا أجمعون دمانتين مركه فردي كتكذا وهدو صلاتك بالله حديث كم حين كغاذنا نبي صلوات ربي وسلامه عليه حنون هي أوقي إن مركه فردي كتكذي إن مركه بنانتها يقف مركه حنون سنيو inu fadhi ku tukado waxaanu kale ka qaadanaynaa nabigu sallallahu alayhi wa sallam isaga oo xanuunsan oo fadhiya oo fadhi ku tukanaya inuu imaam saxaabada ugu ahaayo marka imaam ugu aha waxaanu kale ka qaadanaynaa nabigu sallallahu alayhi wa sallam jamaacadii la tukanaysay inuu ishaara iyo marka gacanka tilmaamid wax ugu sheegi karo inuu wax ugu sheegi karo gacanka tilmaamid wax dhibaatana ma laha wax dhibaatana ma laha wixii salaada ku la xiriira ama marka aad muslimiinta ku hagaysid dadka salaadoodana ay ku wanaagsanaanayso gacanta looga tilmaamo in looga tilmaamo ha wax dhibaata ma laha wuu fadhiisiyey markaa gacanta ayuu ku ishaaray oo markaa fadhiisiyey waxaan sidoo kale xadiidkan ka qaadanaynaa nabigu sallallahu alayhi wasallam dhaqanadii ummadihii hore ee diinteena khilaafaya in uu saxaabada uga digi jiray oo markasta hadiiga iyo marka wax lagaga dayanayo dhaqanka uu yahay hadiigi rasuulka sallallahu alayhi wa sallam waxaanu kale ka qaadanaynaa nabigu sallallahu alayhi wa sallam inuu tilmaamay imaamka in laga dambeeyo imaamka in laga dambeeyo oo aan la barbar cararin nasiib darro dad badan waxad moodaa marka uu rukuucayo in uu qofku isa sii diyaarinayo oo allahu akbar markaba imaamka waa la socdo marka uu soo kaco uu eeganayo isagoo aan allahu akbar samica allahu liman xamida midna oodhan uu marka qofkii la soo boodayo waxa wanaagsan qofku inuu ilaaliyo mutaabacati alimaam inuu ilaaliyo imaamku waxa uu sameeyana uu kaga daydo salaatu almariidi jaalisan baabkan waxa uu ku saabsan yahay qofkii xanuunsanayay inuu fadhi markaa ku tukado ayuu ku saabsan yahay waxaanu isla soo waafaqnay oo soo aragnay in ay waajib tahay in salaada laysu taago haddii qofku uu karayo oo uu awoodayo waa salaadii faralka ahay waxaynu kaloo isla soo aragnay salaada sunnaha ah inay nabiga salawaatu rabbi wasalaamu calayh ka sugnayd inuu fadhi markaa ku tukan jiray isaga oo markaa daabadiisa saaran waxaynu kaloo tilmaamaynaa fadhiga marka lagu tukanayo keliya ma aha salaada sunnaha ah ee aad safarka iyo gaadiidka iyo saaran tahay ma aha bal xitaa haddaad daalan tahay oo daal ku hayo fadhi waad ku tukan kartaa laakiin waa inaad og tahay ajarka
إن أهنو دمايسترنين أو أجر كقفك تاغن أو دمايسترن آنتهلين بل أجر كيسا كالبر كميد آتهليس. وقال عمران بن حسين رضي الله عنه وحاوي عمران بن حسين كانت بي بواسير وحايقو دعاي حنون كي لوردن شري بواسير وحنون دبادا كدعا أو مركا قفكو فديقو أو ديبايو أما استاقو أو ديبايو حد بحنونك حد بسيدة أوكويهي. فسألت رسول الله صلى الله عليه وسلم رسولك أيام ويديي فقال وحانو يقويري صل قائما تاقني كتكو فإن لم تستطع هدي آنت كرين إناد استاكتد فقاعدا فدي كتكو فإن لم تستطع هدي آنت كرين فعلى جنب أذيق أو دنع دنع أجيفا كتوك حديث كاسم حوينة تسيا قفكي حنون سنيي حد بسيدة أو كري أي كتوكني صلاة وحي كمتهاي عبادوين كأن كدعين سنبا قفك مسلم كأه إيتوكني عبادوين كلقرب مركزتا وليبا رقا أي كأي كمتهاي دور حالة دود oo salaadu ay ku dhacdo oo marka qofka aan laga rabin ba jira xaaladaha waxa kamid ah gabadhii dhigii marka caadada iyo dhigii dhalmada ku jirtay waxa kamid aha qofka marka gaaloobo oo diinta ka baxa oo ridadu waxa kamid tahay waxyaaba qofku inuu soo noqdo loo baahan yahay shahaadadii oo ka horreysa ayaa looga baahan yahay qofka waalan iyana amalkiisa dhan ba marfuuca ilmihi yara ee marka aan gaarin buluuqa aan gaarin aan haddu tamyiis iyo qaangaarkii aan gaarin isna salaadii tee laga ma rabo inuu tarbiyad ku qaadanayo oo marka baranayo mooyee sidoo kale qofkii hurday marka isna tee laga ma rabo ilaa uu soo kaco marka uu tukado marka mar haday salaadii sidaa tahay qofkii waxa la doonayaa si kasto ku awoodo inuu tukado si kasto oo marka uu awoodo haddii istaag ku tukan kartid istaag baad ku tukan haddii fadhi ku tukan kartid fadhi baad ku tukan haddii aad chief ku tukan kartid chief baad ku tukan haddii ka waran xubnahayga oo dhaniba aanay dhaqdhaqaaqayn gacanta talow saam ugu tukan kara Allahu Akbar Allahu Akbar sami'a Allahu liman hamida sida fartama ka oran kara maya hadii aad fadhi ku tukan kartidna fadhi baad ku tukan hadii kalena niyadaad ka tukanaysa far laga tukado oo sidaa la yiraahdo may soo aruurin waaye marka maxaa loo baahan yahay qofkii hadba sidoo karo inuu ku tukado waqaala aydan sidoo kale nabiga sallallahu alayhi wasallam wuxuu yiri saxaabi baa wuxuu yiri sa'altuhu waxaan weydiiyay sallallahu alayhi wasallam nabiga ayaan weydiiyay aan salaati rajuli صلاة قفك وهو قاعد إساق أفردية إنت بدن الرجل مركا ليداه وحسوق ليه رقية دمر بوي سوق ليه قفك فردين كتك هذا صلاة أيام ويديك فقال وحو يلي من صلى صلى الله عليه وسلم من صلى قفك كتك قفك كذا قائما إساق أوتاقا فهو أفضل إساق أيا فضل بدن ومن صلى قاعدا قفك فردي كتك هذا فله نصف wuxuu leeyahay kala badh ajri alqaim qofkii istaagnida ama taagnida ku tukaday wa man salla naiman qofka isaga oo jiifa naim waxa loo galay isaga hurda loolama jeedo isaga hurda loolama jeedo jiifki baa loo galay jeeda riwaayad kale waa fi riwaayatin mudajjan isaga oo dhinacina u jiifa qofka tukadana falahu nisfu ajri alqaid kala badh ajirka qofkii fadhi ku tukaday ayuu leeyahay حديث كان محوك تسنية كالغاد قادد إن استاغنيدو أيوغو فضل بدن تهي فردقو أوكسو حيغو چيف كنا أوكسي حيغو شيخ وحويل والمراد به المريض وحالو لجي دا قفكي حنون سنية لكن والصواب إن إضافة داسي آني صح أهين علماء بدننا أي كهدلين علماء بدننا أي كهدلين قفكي حنون سنية ee fadhi ku tukaday qofka xanuunsanaya ee fadhi ku tukaday horena Ilaahay subhanahu wa ta'ala taagni ugu tukan jiray de qof ikhtiyaarkiisa ku doortay fadhigan ma aha
فديان اختيار كيس قف كدورتي ماها إلهي سبحانه وتعالى حنون وكاني بسببه إنه فريستو إن إلهي كو امتحامه إن أجر كينا لغير أيو وحد مودة إن أنا سحاهم علماء بدننا أرنتا ويكا خالدين إن إضافة دا أولي لهذا قفك حنون سنة يأيا لوغة لجيدا وأرن سحا معها سببتو أحاديث كان صحابي كان مويدين قف حنون سنة وحويدي قفك فرد كتو كذا أجر كيسو سيدو نغونا يقفك تاغني كتو كذا نبي صلى الله عليه وسلم إنتا سوسي عامة وقوك على الشيء لكن قفك حنون سنة يلوغ لم تشيده وحاسوغان أحاديث تلما ميسا قفك حنون كي مادو إلهي سبحانه وتعالى وقرا أجر كي أو سمين شري مركو عافمات كقبي مركو عافمات كقبي أجر كي أو سمين شري وصلاة قف صلاة الفجر خرأ وتقع على هيد قف صوم بضم بعض هيد صوم كصوم حنون باكو دي دي لكن يداد ويتشعش هاي أولي ويدوني سعبادو ينكي إلهي سبحانه وتعالى كما ظلمين أيو إلهي أجر كي خير كي وكو قريا فقد قال أنس رضي الله عنه أنس بن مالك وحاويد حديث كان أين تلمامي دونه شيخ وحاوك تلمامي إن أحمد ابن ماجه أي كوريين سنة صحيحة لكن علماء قيب كمدي ويد تضعيفين وضعفي إن كتر حديث كان أي تلمامين وحليه خرج رسول الله صلى الله عليه وسلم رسولك أي صوبحي أو كصوبحي على ناس دد أيو كصوبحي وهم يصلون إيقو كتكني إيقو تكني قعودا إيقو فرفرديا من مرض الحنون كدعي أوغي فقال وحأو يري إن صلاة القاعدي صلاة قفك فرديا على النصف كالبرع يكتهي من صلاة القائم قفك تاقا صلاة ديسا حديثك علماء ضعف بكت المامين شيخ إنكستو يري أحمد بن ماجه أي سنة صحيحة كسو أروري داد كوح أو تكنية أو وضع حنون سن أو وضع فردية أي وصوم ريبين رسولك صلى الله عليه وسلم بولي حديثك دابا دادناو حويلي صلاة فردية استاقي كالبر كيد بولي داد كان حنون باب أقي حنون أي كخص بيني فريستان إلهي سبحانه وتعالى نظالم ما إلهي ظالم ما وحوقفك أوذي يهدو كريوايو لا يكلف الله نفسا إلا وسعها إلهي سبحانه وتعالى نفكستا وحي كرته وحان أهين مركا كما كلفه وعاد صلى الله عليه وسلم نبي وحا أوصوب وغضي مريضا قف حنون سنة يا يوصوب وغضي فرآه وحان أركي يصلي إساقو مركا كنت كنيا على وسادة بركيما إساقو كنت كنيا فأخذها نبي صلى الله عليه وسلم وكاقاضي فرما بها بركيما دينا وكتوري محو سمين أي مركا مركا سجود سوغارو أيو بركيما مركا ديغاني داد باتيرا قواردي مركا كدلت كنيا تسالحان داشكا وركاسو كلمة حيني سهران جعل وكو سجودان أما بركيما أيو وحكا لمركا سكو سجودي نبي صلى الله عليه وسلم وكتوري فأخذها فرما بها انتو قاضي بركمدي أيو كتوري فأخذ ننكي وحقاتي عودا قرب صوقاتي قرب مركبة كعند التي يكسد ليصلي عليه سيدو مركبة وقدتو كدو وقدتو كدو فأخذه النبي صلى الله عليه وسلم وكقاضي فرما به قرقنا وكتوري وقال وحكو يري النبي صلى الله عليه وسلم صلي على الأرض للك كتكو وللك كسجود إن استطعت هدي أدوودين وإلا هدي آند أودين إن للك كسجوددنا فأومي وحاد كو إشارتا أو كو تلمانتا إيماء تلماميد مدى حاجة أياد مرقا كو إشارة إيسا كو تلمام إيسا واجعل وحاند يشا سجودك سجود دا أخفض مدك هو سيسا أو مرقا كهو سيسين يسيد من ركوعك الركوع دادا ركوع دادا دي سيدا ما هيد سجودنا أي كسي هو سيسو حديث كلفتيسا علماء غيبتود أي ضعيف كت المامي علماء غيبتودنا موقوف أي كت المامين شيخ الطبراني إيا بزار إبن السماك أي سوء أوري إبو ليهي بيهقي
سند كيسنا وصحيح بولي وسلسلة الحديث الصحيحة أي كسو وري لكن علماء قيبتود ضعف أي حديث أي كفت المامان باب كحيقة الصلاة في السفينة صلاة مركا دون تدوشي هذا اللغة تكدو ها وسئل صلى الله عليه وسلم نبي وحل ويدي عن الصلاة صلاة اللغة تكدو في السفينة دونت فقال وحويري صل فيها قائما هدي آت كريسيد صلاة دونت آت كدلت كنيسيد استاغني أما تاغني كتكو إلا أن تخاف الغرق إن آت كبغذيد إن آت بدا كد عديد وكوها فتيد وأي كل قدمو يي صلاة دا استاكتكو ها وحي كنتو سنيسا قفكي قاديد سارنا هدي او كريو إنو استاغو أو صلاة او استاغو سيدا وناكسن واسدا haddaanu kareyn oo marka ama inuu dhaco uu ka baqayo ama dadkii kale uu khatar gelinayo ee waxa weeye fadhigi ayuu ku tukanaya walamma asanna markii uu marka gaboobay sallallahu alayhi wasallam nabigu markii uu gaboobay wa kabura oo marka uu weynaaday ittakhadha wuxuu yeeshay amudan waxa uu yeeshay tiir في مصلاه هلك وكتكدو يعتمد عليه ومركا قبصدو ومركا كتيرسدو وحا علمدو أي سويدية عن شرحة كتاب كان الصلاة في السفينة صلاة دونت لغتو كان ايو ايو شيخو انتا ننبئو تلمامين نبقو صلى الله عليه وسلم مركي او قبوبي انو تير او مركا عسكدو او ياشي محقبا اسكا حلك ليه ilaa salaad doon lagu tukanayo iyo tiirkan uu gabowgu keenayo gabowga loo cuskanayo waxaad moodaa inaanay xidhiidh xoog leh lahayn laakiin waxa suuragal ah inuu gala jeedo gaadiidka dushiisa marka aad ku tukanaysid hadii aad istaagi kartid meel la qabsan kartid oo aanad ku dhacayn inaanay dhib lahayn oo qofku marka ku tukan karo si aanad u dhicin inaad meel qabsan kartid oo marba cuskan kartid aad sameyn kartid ها إنو سأقول لك هذا أي سورة قال والله أعلم القيام والقعود في صلاة في صلاة الليل قفكو إنو استاكت كذا إن شاء الله موضوع أنت إنو حد يعلم إنو كسوكو بدونا بابك أقول دم بيا القيام تاجنده والقعود يفرق في صلاة الليل صلاة الليل ك قفكو أسميه وكان صلى الله عليه وسلم نبي وحوها يصلي مت كذا ليلا طويلا هبين آد ودير أيو تكنشري قائما إسقو تاغا وليلا طويلا هبين دير نوحو تكنشري قاعدا إسقو فديا صلاة ليلك مرنا هبين كيو نوحو كنت كني استاغ مرنا هبين كيو نوحو كنت كني فدي وكان وحوها رسولك صلى الله عليه وسلم إذا قرأ مركا أخري تلاوة إي قرآنك قائما إساقو تاغا ركع وحو الركوع إشري قائما إساقو تاغا ركوع لم حكس الركوع إشري إستاقي صلاة وحو كتو كذا إستاق ركوع لي بالقاري إساقو تاغا بالركوع إشري وإذا قرأ هدي لكن قرآنك كو أخري قاعدا إساقو فديا ركع قاعدا فديا سوك ركوع إشري wuxuu akhriyay isagoo fadhiya dabadna rukuucina fadhiga ayuu ku rukuuc jiray uma istaagi jirin wey ha saasu tilmaamaya wa kana wuxuu ahaa ahyaanan marmar sallallahu alayhi wasallam yusalli mitu kada jalisan isagoo fadhiya fayaqra wa han quraanka akhrin jiray wa huwa jalisun isagoo fadhiya ha fadhi bu quraanka ku akhrin jiray salaad sunnaha ah ee marka salaatul leelka فإذا بقي مركا أي كار سنتهي من قراءته قرآن كي أخرين يي قدر ما يكون إن قنكرت ثلاثين أو أربعين آية صدن آية دود أما فرتن آية دود قام مركا سيستاقي شري فقرأها دبادنا انتي أهر سنايد أي أخرين شري وهو قائم نسقو تاغا ثم ركع دبادنا ركوع أي كسر ركوع شري وسجد ونكسر سجود شري وإستاقي marka muxuu sameynayaa salaada intii hore dhan fadhi buu ku tukanayaa salaada tilaawadiisi iyo quraan akhrintiisi xogaa yar markii ka dhisan tahay uu istaagaya oo sii wadaya
تبدأ نستاجي بكسر ركوعيا كان سجوديا. ثم يصنع حسمين شري في الرقعة الثانية رقعة لبعض مثل ذلك سدوكله. مركا محاب بنان صلاة الليل كبر كله تكوني فردينا كودة تكتيد وي بنانتهي لكن أجر كو يريهي استاقنا تكودة تكتيدنا وي بنانتهي وانا سيدا واناكسينو أجر كو بدينيهي وحكالو بنان استاقي يفردينا دسكو درتي صلاة انتي هورو دنبات فردي كو تكتيس انا دودالين دبادنا انت دنبات استاقتي او مركا تلاودي دميست الركوع دي او سجود دي او دانا مركا دنبات سوكا عدي فردي كبات كنو غوتي قرآن كباد وضي حوغا مركي كوار سنده باد استاكتي وضا ما يسترتي دواد دواد ركوع دواد سجود سيدانا والوغتو انكرا وإنما صلى نبي صلى الله عليه وسلم وحو كتو كذي السبحة صلاة السنة أهيد قاعدا فرد أيو كتو كذي في آخر حياته نولوشيسا انتي وقودا بيسي لما أسرنا مركي وقبوبي وذلك قبل وفاته بعام انتا نقيريون سنت كهر حديث كان وحو سيجاره وقتل مامي صلاة النبي صلى الله عليه وسلم وفديك كنت كان شري إن يتهاي مركي ونبي وجبوبي ومركا جريدي سودواتي مركا أولين وفديك كنت كان شري إنتي كهر رئيس إيه نشاط كأولها أردن يرضاها وتجني كنت كان شري ساسيت المامي سا وكان يجلس متربعا ها وحانو كنت كان شري إسقى ومركا متربعة يعني أفردية قاب ولغها سأسوى إذار سنيو ومركا لبدا تشيلب أيدينا عيادة وكالي تشيدان لغها سأسوى إذار سنين حديثك علماء غيبتهد إضافة وكان يجلس متربعا ويتعليليا أو وحي الأهدان رواد حديثك راوي كم إذا أيالت فردي أمكاليه وريي روادي كله ما إضافة ما يقولين إنه سأو فردي سنجري لكن عموما فردي صلاة الوتو كان كرو وأسدح فردي أفكو مركا أو فردي كتو كان يا صلاة قاب كيبو أو فردي سنيا سدح قاب متكم إذا أيو فردي سنيا إنه أو فردي استو فردي التحياتك فردي عادي قفكو لبدي سلوغوت كو فردي استو لوك ومركا تاغو midna uu ku fariisto midna uu taago midna uu ku fariisto taa waa la sameeynaa waxa kale oo la wax la yiraahdaa ka waa fadhiga caadiga ah ee qofku uu fariisanaayo oo tawarruka iftiraashna uu sameyn kara iftiraash iyo tawarruk waa labada fadhi ee tahiyadka hore iyo tahiyadka dambe loo kala fariisto tahiyadka horena waxa la sameeyaa lugna waa la taagaa lugna waa lagu fariistaa ka dambena bowdada ama dhinacan ayaa dhulka la dhigaa lugtana dhinaca loo saara marka labada fadhi iyo fadhigan aan inuu ka tilmaanay mutarabac ah oo lugaha in la iswaydaarsada ah afarta saddexda fadhiba waa loo fadhiisan karaa insha Allah inaha ayaynu ku soo koobayna darsigeena maanta subhana rabbika rabbil izzati amma yasifun wa salamun ala al mursalin walhamdulillahi rabbil alamin wa akhiru da'wana an alhamdulillahi rabbil alamin.